خلينا نشوف هذا الفيديو اللي يعني فعلا من شفته تأثرت هواي. شوف الفيديو ونرجع نسولف. خلينا نخرج عن نص الرياضة شوية. مسؤولينا، حكامنا، يعني العالم تعطف علينا، انتم متى تعطفوا علينا؟ متى تشوفوا وضعنا؟ يعني متى نرجع؟ متى نحس عندنا دوري، لاعبين محترفين باماكن بدول الخليج وبغيرها؟ يعني والله تعبنا من هذا الحال. واصل واحنا نقدم الاعتذار، صحيح نقدم الاعتذار، هذا حالنا. لاعبين اول مره يلعبوا بطوله، احنا ما جينا للمنافسه، ليش نكذب على انفسنا؟ احنا جينا لاعداد لاعبين، لاعبين شباب لاول مره، لاعبين ما لاعبين دوري. ولهذا نقدم اعتذارنا لجمهورنا، حاولنا نسعدكم، حاولنا نقدم شيء ولو بسيط لاسعادكم، بس الحمد لله هذا واقعنا وهذا حالنا. شفتوا هذا الفيديو؟ اللاعب اليمني بهذا كلامه طبعا.